Salo Ben Salah, une association La Rue, tout ce qui est coordination générale de l'association. Nous sommes ici pour travailler avec les potières. On a une résidence de 2 semaines. J'ai été depuis 2011, nous sommes avec les potières. Au départ, nous avons travaillé à les potières. C'était une rencontre artistique avec des artistes de plusieurs disciplines, des plasticiens, chorégraphes, photographes, musiciens. Au fil de la fin, nous avons rajouté des œuvres artistiques dans la rencontre. Aujourd'hui, on est sur une autre étape du projet. Nous avons acte 2, où صارت اكسبرتيز على الكويسون تاع لي زوفر نتاعهم تاع نسي بوترين تاع سجنين elle est très fragile اليوم بالكويسون تراديسيونيل اللي هي تتعمل بالبوز دو فاش والحطب والنار والمحمل كيما نقولوا لي بيس يقعدوا ياسر فراجيل باسكو تمبيراتور في ساعه ما تطلع بالفور هذي التمبيراتور تبدا تطلع بشويه بشويه هكا المي اللي في وسط البياس ياخذ الوقت باش يتبخر يوليو القطايه ما عادش فيهم مي دونك مادام ما عادش فيهم مي ما عادش يترشقوا في سا دونك الكويسون بالفور تقعد سا برون ا بو بري 4 اور alors que بالكويسون تراديسيونيل تاخذ ان ماكسيموم دون اور القطعه باش تطيب في المحمل مع جون لوي اللي هو جاي عمل لي اكسبرتيز دوبي 2012 على القطايع نتاع الطين دونك شفنا شنو هي الطريقه اللي باش تولي بها البيس بلو روبوست ما تتكسرش دونك جون لوي عمل توت اون ريشيرش وفي الاخر بكل صنعنا الفور هذايا اللي اليوم نعملو فيه اون فورماسيون لنسي باش يوليو ينجمو يستعملوه باش تولي البوتري بلو سوليد.